ያማረ የተባረከ በረካ ያለበት ኢማን አፊያ ያለበት ዙሪየተን ሷሊሃ የሚወለድበት የሚደሰቱበት ትዳር አላህ ያድርግላቸው። ኢንሻአላህ ስላረፈድንም ይቅርታ እየጠየቅን ዑለማዎቻችን አሉ እዚህ እነሱ አቅድ እንዲያደርጉ ወደዛ እንሄዳለን። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ኒካህ ትክክለኛ የሆነ አቅዱ የተስተካከለ አይሆንም። ህጋዊ የሆነ አሳዳጊ አባት ወይም ወንድም እያለ ይቀጥላል ባለበትና እንደዛም ደግሞ ሁለት ምስክሮች ባሉበት እንጂ ይላሉ እና ኢንሻአላህ አባት ካለ ወይም ወንድም ካለ ወልዩን እናውቅና ከዛ በኋላ እዚህ ያለን ሁላችንም ምስክሮች ነን። ሁለት ሰዎች ምስክር እናደርጋለን። ማህሩ ደግሞ ማለት ነው ማወቅ እንፈልጋለን። ማህሩን በጠቀሰ መልኩ ወደ የሷን ፈቃደኝነት ሰምተን ወደ ጋብቻው ወደ አቅዱ ወደ ኹጥባው እንገባ ይሆናል እና በመጀመሪያ አባትየው ማን ነው ወደዚህ እንግዲያስ ኹጥባ ልናደርግ ነው ሁላችንም ድምጻችን إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله بلغ الرسالة ونصح الأمة وأدى الأمانة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. أما بعد يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد النكاح سنة الأنبياء وفعل الأتقياء وجنة من الفحشاء وأداب من رب الأرض والسماء يجعل البعيد قريبا والأجنبي نسبا. وزوج على ما أمر الله من إمساك بالمعروف أو تسريح بإحسان. زوجتك ابنتي ياسمين سفا بمهر العمرة على كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. قبلت تزويجها ونكاحها لنفسي بالمهر المذكور على كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. زوجتك وأنكحتك ابنتي ياسمين سفا بمهر العمرة على كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. قبلت زواجها ونكاحها لنفسي بالمهر المذكور على كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. نجي ياسمين سفا بعمرة مهر الكتاب الله بالله النبي بنبي منقل تستدرت أقابتشها ብቻዋን የተጠቀሰው ማል ለነፍሴ ለራሴ ተቀብያለሁ። ማሻአላህ بارك عليكما وجمع بينكما بالخير. بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما بالخير. امتثالا لامر الله اللهم صل وسلم على افضل مخلوقاتك سيدنا محمد وعلى اله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون غفرا امتثالا لامر الله اللهم صل وسلم على افضل مخلوقاتك سيدنا محمد وعلى اله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون. اللهم
رب محمد تبارك الله هذا الجو يهون تبارك الله هذا الجو آمين أو نزل بسم الله نزل جتاتين عباس بياننا ياسمين صفا يتبارك لك على هذا الجلات إن سيدنا محمد صلى الله عليه وسلم خرج يدركنك على هذا الجو نحوى الناس يدركنك على هذا الجو إن إبراهيم النسال يدركنك على هذا الجو إن خديجة فاطمة يتدركنك على هذا الجو رايتو رجمي هون ذاتو كامل هون أيهم بتسب بسم الله ينقل عقفهم يستدربت የሚያዋድዱበት አቅም አላህ ይስጣቸው። ወልድ የሚከብዱ ዑለማ ዶክተር መሐንዲስ ሐፊዘል ቁርአን ሙፈሲሪን ሙሐዲሲን ወልድ አላህ ያርጋቸው። አባ አላህ ይስጣቸው። ዑምራውን ቢስሚላህ ሁላችን እንሳተፍበት አላህ ያርገን። ይሁን ሀገራችንም ሰላም ይሁን። ተባረከ አላህ ያርገው። እንግዲህ እሱ አባስ ቁርአን በየዓለሙ እየዘራ አሁን ደግሞ ዑለማ ወልድ የሚዘራ አላህ ያድርገው። ሆሽ የሚወጣ አላህ ያድርገው። ይሁን አሁን መስወል ይሰጡበት ድል አላህ ይስጣቸው። ከዚህ በኋላ በራሳቸው ኢስላምን የሚዘሩበት እንደ ወንድማችን የምናውቀው በኸይርና ቁርአን በማዳረስ ነውና ጀነትን አላህ Subhanahu Wa Ta'ala በሰበብ አላህ ይወፍቀው። ኡማውን የሚረዳበት አብልጦ የሚዘራበት አላህ ይስጠው። ሁሉም ነገር በራሱ አላህ ያስችለው። ያ ረቢ አላህ አላህ ያስመቸው። በማግባቴ ተደሰትኩ አላህ ነስር ሰጠኝ የሚልበት አላህ ያርግለት። مرحبا امين امين الصلاه والسلام على رسول الله امين زين بلد سلام الله يا ربي لما نرضى تقل الموت ودي الموت يا ربي الله ترضى انا قبانا كل متزوج كل متزوج صالح يا الله قرون يا خير يا الدنيا يبجم يا الله كل نجا استاكل الله ترضى الله يا رب العالمين يا سلام انت المستحكم ترى شاسن ميما يا الله قام الله يستر يهون رحمتك يا رب بسم الله ما شاء الله بسم الله بارك الله بسم الله ما شاء الله بسم الله بارك الله مبروك مشروج مبروك ما شاء الله بسم الله ما شاء الله بسم الله بارك الله بسم الله ما شاء الله بسم مشروج مبروك ما شاء الله يا دنيا حلمي اندي سمر يا خيرا ጎጆዬ እንዲያምር ላሳየኝ ቀና መንገዱን ላመስግን ጌታ ሶመዱን በሱና ሊያስውብ ሕይወቴን በኑር ሊያደምቀው ቤቴን አንቺን መርጦ ሸለመኝ መፋቀር አብሮ መኖሩን ያድለን ሙሐባ መተባበሩን الحمد لله لا مسجنه ጌታዬ በረከት እዝነት ፈሷል በኔ ላይ ከላይ
አልሐምዱሊላህ ለሁሉም ረሕመቱ የዛሬው ቀን ደርሶ ላሳየም ብስራቱ ሲፈርደው ነው እንጂ የፈጠረው ጌታ በምርጫው መች ሆኖ የሰው ጣፈንታ ያማረውን ማግኘት ልቦናው ቢመኝም ባረከላሁ መብሩክ ብለናል አላህ ይውደደው እኛስ ወድናል አሜን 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 في سبيل دقلا مباركة ليلة مباركة قادمي وقريك الله قالي كريم وجليك يفتح يقدر يفتح لبس تسلي وشي فاتتيت الناس تيت بعدين ما شو لك متعلش كرد الله شيشي لقيت وهي بيجي لقيت أشبيجي فاتتيت قادمي وقريك الله شي فاتتيت قالي كريم وجليك اللهم صل ደስተኛ የሆነ ሀያት አሜን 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 ተዋዳችሁ ነው አሜን አብሽሪ አላህ ያስደስታችሁ መልካም ዙርዮች የሚፈጠሩበት ዘውጅ አላህ ያድርጋችሁ በደስታችሁ የምትኖሩ አላህ ያርጋችሁ በዱንያም በአኺራ የምትደሰቱ አላህ ያርጋችሁ ያ አላህ እሺ በለን ተቀበለን ሄደች ሄደች ሙሽሪት ሄደች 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 ሙሽሪት ሄደች ቤተሰቦቿ በእንባ ተውጣ ተሰናበተች ሄደች ሄደች ሙሽሪት ሄደች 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 ሙሽሪት ሄደች ቤተሰቦቿን በእንባ ተውጣ ተሰናበተች ቤተሰቦቿን በእንባ ተውጣ ተሰናበተች ባላ ፈቃድ አለ ገና ገና ወንድሟን ካሶ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና እህቷን ካሳ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና እህቷን ካሳ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና እህቷን ካሳ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና ታናሹን ካሱ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና እህቷን ካሳ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና ታናሹን ካሳ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና ታናሹን ካሳ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና ታናሹን ካሱ ሲሰረቅ በሱና ባላ ፈቃድ አለ ገና ገና እህቷን ካሳ ሲሰረቅ